کلے اللہ تو سوال کرتے میں بولن گے کہ جیڑا کلے اللہ تو سوال کر دے کوئی منگے نہ منگے مالا مال کر دے کوئی منگے نہ منگے مالا مال کر دے اور ایک نکتہ ہے کہ اونوں کیرا فقیری نہیں پا سکتی اونوں کیرا فقیری نہیں پا سکتی اونوں کیرا فقیری نہیں پا سکتی اوندے بیڑے کدی غربت نہیں آ سکتی جیڑا سوہنے اللہ تو سوال کر دے کوئی منگے نہ منگے مالا مال کر دے اللہ سوہنا کرم بے مثال کر دے کوئی منگے نہ منگے مالا مال کر دے اور میرے بھائی تشریف فرما نے انہاں دا